مرچی شما خیر منارا آخر کار کچن ءَ دیتاں۔ انچو من پیسرا گو کہ اے پروگرام ءِ یک کسانیں سیگمنٹے، مئے کوکنگ سیگمنٹے، اور کوکنگ ظاہر ہے من کنگایاں۔ تو مرچی ما بنائینگایاں تکہ بریانی۔ شریں؟ ایشاں چہ پیسر انچو شما زانے ما پیماز سور کتگاں، سور ایر کتگاں، لیکن انگا پیماز سور نہ شری سرا۔ تکہ بریانی واسطہ تکہ ما پیسر چہ میرینیٹ کتگاں، ایر کتگاں، پرچا کہ تکہ کم از کم 1.5 گھنٹہ، 1 گھنٹہ پیسرا میرینیٹ بینتے۔ ویسے تو ما تکہ توکا تکہ مسالہ جتا، بلے اگر شما لوگا تکہ مسالہ جنگ لوٹے، مثلاً لوگے مسالہ جنگ لوٹے، آئی توکا سوری مرچ، دھنیا پاؤڈر، ہلدی، نمک اور کوٹیلا مرچ، واد، ایشاں مان کنے شری سرا اور ایشاں تو لمبو ارک مان کنے، پدا شما دورو مان کنے، ایشاں میرینیٹ کنے، ایر کنے۔ بٹ توکا چیا کہ ما آیانا بھی لاڈ دے گی بریانی ءِ جو استی دان میں سیلا دانا اور ایشاں زیادہ پلینگ لوٹی، کم از کم 1.5 گھنٹہ پیسرا، گھنٹہ پیسرا ما پلینتگاں اور نی ما اے ریسیپی انگا پیماز سور نیا۔ ایشی رند ما جو چیز مان کنن یا شمارا سکھا ہے نا کہ تکہ مسالہ منی ریسیپی چی ایں؟ آئین چی، ما انی روی سلام نیمگا۔ جی سلام۔ جی، انچو کہ مالکہ، بانک مالکہ کچن ہم کنٹینیو ہے اور کوکنگ سیکشن ہم شما چارے وقفہ وقفہ سرا، لیکن ما پدا کائیں وتی سرحال سرا انچو کہ ما گپ و تران کنگے تے اے وبا باریا کہ انچو کہ اے وبا ءَ چہ بازیں مردم متاثر ایں اور متاثریں مردم چاہے مرد بہ باں یا جنین بہ باں، لیکن مردانی سرا زیادہ اثر کپتگ، چیا کہ مرد ءِ ذمہ داری باز آں کہ مرد ڈنا در کئے، لوگ ءِ کارا کا اور یعنی ماہ توکا، ما انچیں ماہ توکا داخل بیتگیں کہ مارا لازمی مسیت ءَ روگی اے، لیکن ایشی ءِ اسلامی پوائنٹ آف ویو ما چاریں کہ حدیث و قرآن روشنی توکا ما چے وڑا اے چیزاں بسکیں و چے وڑا بزانیں کہ مارا لوگے توکا چون عبادت ءِ اہتمام کنگ لوٹی کہ ما مسیت ءَ سوشل ڈسٹینسنگ بیتی، انچو کہ حکومت پاکستان نیمگا چہ بھی مارا یک آرڈرے ملتا کہ ما سوشل ڈسٹینسنگ ءَ باقاعدہ کنٹینیو بکنیں۔ تو ہمے بابت ءَ مئے گون ہمراہداری کنگے واجہ مولانا عبدالرشید سربازی صاحب، واجہ جامعہ عثمانیہ ءِ مدیر یوسف گوٹھ ءِ۔ تو انشاءاللہ واجہ مئے گونا سی روچ ہمراہداری کن۔ واجہ چون ئے شما، وش ئے؟ وش تام بے واجہ، شما طبیعت جوڑ ئے شما؟ خیر ئے؟ شما رمضان چون گوزگیں؟ باز وش گوزگیں۔ اولاً چہ درستاں پیشتر من سجی قوم ءَ ماہ مبارک رمضان ءِ مبارک بادی دیاں۔ اے باز وشیں عظیمیں ماہے۔ اے ہما ماہ ایں کہ اللہ تعالی وتی فرشتہاں آسمان ءَ راہ دنتیں اور وت ہم یک روایت توکا ہستیں کہ اللہ رب العزت تہجد وقتا وت کیتیں اور وتی بندیان اے آواز دنتیں، ادعونی استجب لکم، چہ من بلوٹے من شمارا دیاں۔ کئیں کہ وتی پریشانی ءِ حل ءَ لوٹی من چہ ما آرا دیاں۔ اے اعلان کن، ادعونی استجب لکم۔ تو اے ہما ماہ عظیمیں یا فرشتہ ہم ہر شپ کاینت آسمان سرا اور ہمیں آواز دیاں، یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر، کہ اے خیر کار کنوکاں شما دیمترا بیائے، انگا شتریں کار بکنے، گیشتر اللہ راضی بکنے، گیشتر اللہ نامہ بگرے، و یا باغی الشر اقصر، اور اے خطا کنوکاں ہما کہ شما خطا کتا، شما اللہ را ناراض کتا، شما چہ وتی خطایاں کمتر بہ بی، یعنی اللہ ءِ ناراضگی ءَ کمتر بکنی، بیائے اللہ ءِ بارگاہ ءَ۔ تو اے باز عظیمیں ماہے، لیکن چونکہ اللہ تعالی ءِ طرف چی یک وبائے، یک بیماری شکل ءَ اتکا، اور قل لن یصیبنا الا ما کتب اللہ لنا هو مولانا وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ اور بے شک اللہ تعالی فرمانی آیت توکا کہ ہر چیزے کہ اے دنیا ءِ توکا کیتیں، آ اللہ ءِ مرضی ءَ چی کیتیں۔ اگر اے وبا نی اتکا، اے بیماری ہم اتکا، اے ہم اللہ ءِ رضا، اللہ ءِ مرضی ءِ مطابق اتکا۔ اور اشی توکا مومنانی واسطہ آزمائش ایں۔ اور اہل ایمان واسطہ، مسلمانان واسطہ اشی توکا آزمائش ایں۔ اور ظاہر ایں کہ یک وبا، یک بیماری، اشی چہ ہر چیز چو ما شما حفاظتی تدبیر کت کنیں، باید بکنیں۔ ہنچو کہ ڈاکٹرانی قول ایں، ہنچو کہ طبیبانی قول ایں، باید ما آنی گپ سرا عمل بکنیں۔ اور اے باز ضروری ایں۔ بلے واجہ، منی ببخش کہ تئی ہبرا ما کاٹگاں، منی جست اش ایں کہ تو باز وشی ایکسپلین کت، لیکن منی جست اش ایں کہ اگر مرد، انچو کہ احتیاطی تدابیر تو گپ کت، لیکن مرد چے وڑا جو استے لوگا عبادت اہتمام بکاں اور انچو کہ تراویح استاں، فرض نماز استاں، تو اے باریا قرآن و حدیث روشنی تو چے گوشگ لوٹے؟ بالکل۔ انچو کہ ڈاکٹرانی قول ہم ہمیش ایں کہ مردم باید تنہائی اختیار بکن۔ جی۔ یعنی میل جول کم بکنتیں اور ہما جاگہ کہ رش ایں، ہما جاگہ کہ تعداد مردمانی زیادہ ایں، باید اودا کمتر بروتیں۔ جی۔ اور ایک ڈاکٹرانی قول ایں اور حقیقت ایں اے گپ کہ یک انچیں وبا اے، اے مردمانی، یعنی مردم یک دگر ءِ گوما گل ملگ ءَ چہ اے بیماری گیشتر پھیلی۔ اے صورتحال توکا اگر حکومت وقت ءِ اے ذمہ داری ایں کہ باید آ یک انچیں قانونے پاس بکن، یک انچیں قانون بکن کہ آ قانون یکساں بہ بی۔ یکساں بہ بی۔ لیکن افسوس ءِ گوما ما اے چیزا شمئے چینل تھرو لوٹاں بگوشاں، حکومت ہنی جو زیادہ زور دیگا ایں، مسجدانی متعلقہ تو گوشگا ایں کہ مسجداں مردم مرونت ایں، اودا صفائی خیال نہ بی یا میل جول اے، لیکن علی العکس اگر ما دیگہ نیمگے چارگا ایں، بازارانی توکا رش ایں، رش ایں۔ سواریانی توکا رش ایں۔ حقیقت اے۔ اے دگہ میداناں اے چیز خیال نہ بی۔ اگر حکومت یک امدادے اعلان کن، آ امداد اعلان بھی ہنچی صورت بیگا ایں کہ اودا اے قوانین رعایت کنگ نہ بیگا ایں۔ جی۔ نی لہذا پدا ہنی ریاست وقت ءَ چند شرائط مساجد اور دینی بارگاہانی واسطہ متعین کتگاں کہ اے شرائطانی طبقہ اگر یک نمازی رو اللہ لوگا اور اودا اللہ عبادت کنتے اور ڈاکٹرانی ہم قول ہم ہمیشیں کہ اے فاصلہ مثلاً 6 فٹ فاصلہ، 3 فٹ فاصلہ، یا اگر کسی جا، اگر واقعی ریاست اگر اجازت بہ بی، جی، جی۔ پرچہ کہ ریاست ہنچی چیزی کہ آئی حکم منگ ضروری ایں، بعد ہر کا آئی حکم بہ منی، کس ریاست حکم دیما وتی سر چست کت نہ کن، نہ گوشی اگر ریاست مسجداں بند کن، اگر حکومت مسجداں بند کن، یا کہ گوشی من روم زورا نماز کناں، اے ڈول شریعت ہم اجازت نہ دا۔ اور اے شریعت ہم حکم خلاف ایں۔ بعد مردم اجتماعیت توکا بروتیں۔ اگر حکومت وقت قول ہمیشیں اور ڈاکٹرانی مشورہ اگر ہمیشیں، گڑا اگر مسجدان توکا آ شرائط ہستن، طبق ہما شرائطان توکا مسجدان توکا نماز وانگ بی۔ مثلاً اے 20 نکاتی ایجنڈا کہ شمئے ہم علم توکا ہستیں جی، جی، بالکل۔ کہ علماء اور ڈاکٹر اور حکومت وقت گوما آنی یک مشاورتی بوتا، یک مشورہ بوتا اور آ بوتگ الحمدللہ۔ الحمدللہ۔ اکثریت مساجدان توکا، گیشتری مساجدان توکا آنی پاسداری بیگا۔ اور باقاعدہ ما دیستگاں جی، بالکل۔ ہمیں مسجد توکا کہ من نماز وانینگا، جی، جی۔ آئی توکا باقاعدہ ہمیں فاصلہ 6 فٹ باقاعدہ ما نشان جتا کہ ہر 6 فٹ سرا۔ میں تو گوشے کہ اگر مسجد انتظامیہ اے چیزیں سرا عمل بکن تو مردہ لوگا نندگے ضرورت نہیں۔ بالکل، بالکل۔ بالکل برو، جی۔ بالکل برو، اللہ لوگ ایں۔ بالکل۔ پرچہ کہ اے وباء وقتا عموماً اللہ طرف نزدیکی گیشتر ضرورت ایں۔ بے شک۔ اللہ طرف رجوع گیشتر ضرورت ایں۔ اور اللہ نزدیکی اور اللہ طرف رجوع واحد جاگہ مسجد ایں۔ مسجد ایں۔ بلے بشرطے کہ آ شرائط لاگو کنگ ببنت ایں۔ اگر جاگہ مردم گندی کہ واقعی اودا مقتدی آ شرائطانی سرا پابندی نہ کناں یا دگہ مسائل پیدا بی، گڑا ٹھیک ایں۔ گڑا اگر مردم مسجد بند کنتے، اگر منع کنتے مردمان کہ بھئی وتی لوگا نماز بوانے، ٹھیک ایں۔ لیکن الحمدللہ اے شرائطانی سرا پابندی بیگا ایں۔ بیگا۔ پرچہ کہ پیسرا وقتی کہ حکومت اے اعلان کتگ ات کہ مسجد بند بہ بنت، الحمدللہ علماءانی گوما تعاون کو۔ لیکن مزنیں وقتی 14 15 روچ کہ گوست، نی 14 15 روچ چہ رند ما دی کہ تاجر بھی حکومت کرا روگاں درخواست کنگاں کہ شما مئے تجارت پچ کنیں، انڈسٹری والا بھی روگاں حکومت کرا درخواست کنگاں شما مئے انڈسٹریاں پچ کنیں کہ ما کار کنیں، اے ملک غریبیں ملکے۔ وقتی کہ حکومت آیانا ہم اے جو شرائطانی مطابق اجازت دا کار کنگ ء، گڑا مئے علمانی بھی آنی گوما معاہدہ بو، الحمدللہ۔ اے جمعہ نماز بھی الحمدللہ مساجداں بوتا اکثر طبق ہما شرائطا۔ اور اے رمضان ماہ اگر ہمیں شرائطانی مطابق کسی اگر نماز کنتی مسجد توکا، اش توکا ہچ حرج نہیں۔ البتہ اے شرائطانی توکا اے ہم ہستیں، ہما مردم کہ بیمار ایں، جی۔ تپا گپتا، جی۔ کلگا گپتا، زکام ایں، آ احتیاط بکنتے، آ باید لوگا وتی نماز بکنتے، آ مسجدان توکا مئے۔ اور اشی شرائطان توکا کسانیں چوک کہ مثلاً آ باید لوگ توکا نماز بوانی، مسجد توکا مئیتے۔ یا ہما کماش پیریں عمرے، مثلاً آنی عمر 50 سال چی برز ایں۔ عموماً آن توکا انچو مقاومت نہیں آنی بدن توکا کہ ای بیماری ہے یا ای تپی مقابلہ بکنا۔ جی۔ ہنچو کہ آنی شرائط اے حضراتانی مئے ہم مشورہ ایں، مئے علماء ہر وقت گوشگا، ہر نماز رند اے اعلان کنگا مسجد توکا کہ اے حضرات کہ جو اے معذوریں طبقہ ایں، اے باید وتی لوگ توکا بنندی عبادت بکن۔ بالکل۔ بلے ہما کہ حشاش بشاش ایں، صحت داتا اللہ، شرائطانی گوما ماسکا بجنتیں، سینیٹائزر استعمال بکنتیں، بالکل۔ اور مسجد توکا پتری ہم چو جمگٹے شکل ما پتری، فاصلہ سر پتری۔ Social distance. اور ہما جاگہ کہ نندی نماز وانی، ہما جاگہ ہم فاصلہ سر بنندی۔ اگر اے شرائطانی توکا ببیتیں، ہچ حرج نہیں۔ اور اے مسجد واحد اللہ لوگاں کہ ادا اللہ ہمارا چی ناراض ایں ہنی۔ ظاہری احوال و ہنشاں کہ اللہ وتی لوگ دپ بستا ہر جاگہ۔ عمرہ بند، حج بند، مساجد بند، زندگی چا کہ منی ہوش ایں کہ تقریباً 35 سال ایں، من وتی عمر توکا اے ڈولیں وبا نہ دیتا۔ من اے ڈولیں وبا نہ دیتا اور اے ڈولیں احوالا من دنیا توکا نہ دیتا۔ نی اے اولی رند من گندگاں وتی زندگی توکا۔ نی اشی مقصد ہمیش ایں کہ ما سک اللہ ءَ را چہ وتا ناراض کتا کہ اللہ تعالی مارا اے سزا داتا۔ اے سزا ءِ واحد حل ہمیش ایں کہ انسان وتی رجوع الی اللہ گیشتر بکن، توبہ بکن، زاری بکن، حقوق العباد خیال بکن اور وتی کر مردمانی خیال بکن۔ اے چیزاں بکن۔ ما امید ایں اے ماہ مبارک رمضان ءِ ماہ ایں، اے ہما ماہ ایں کہ ایشی توکا اللہ تعالی دعایا رد نہ کن، اللہ تعالی قبول کنتے اور اللہ تعالی لوٹی وت کہ انسان منا توار بکن، ما ای دعایا قبول بکناں۔ ما امید کناں کہ اگر صدق دلا ما توبہ بکنیں اللہ نزدیکا اور رجوع الی اللہ بکنیں، ضرور اللہ تعالی اے وبا و اے بلاہا چہ مئے ملکا، بلکہ تمام عالم اسلام چہ دور کنت و اللہ تعالی مئے توبہ قبول کنت۔ انشاءاللہ، آمین۔ ما شمارا ہمے گوشگ لوٹگا اتاں، واجہ تو باز شری ہبر کو، تو خاص کر ای جو اے وبائے ہبر کو، من بھی ایک ایجی توکا اتکاں، من انگت تک چوشی وبا نہ دیتا۔ اور من وتی گلی چاروکانا ہمے گوشگ لوٹگا آں، خاص کر جنینانا کہ ہما وہدا شما کچنا کار کنگے، کوشست ہمے بکنے کہ یک وتی دستا بشودتا، سینیٹائزر بزیرتا، دستا بشودتا۔ کار کنی کہ ٹیم انچو بھی شما چیزے برے، منی عادت انچو کہ میں ہینڈ واشنگ ما دستا شودا، شما ہم وتی عادت ایر بکنے، صفائی باز خیال بکنتا۔ چکانا ڈنا درائیگا میلتا، چکانی لیبا انچو، چکانا لوگا انچی چیز، انچو ما کسان بیتگی، مارا ڈنا درائیگے، مارا بالکل اجازت نہ بیتگ، لوگا مئے پت ماتا انچین چین لیبوک وغیرہ آورتگاں کہ ما لوگا چی کتا، لوگا لیب کتا۔ گڑا چکانا کوشش بکنے، ایشی انچی پتہ چی بی، چکانی یک دومی و محبت ہم گیش بی۔ ایشی انچی ابھی چکارا گیش موبائل ہم مدیتا۔ اے بابتا گپ کنا۔ ایشی ما چکن میرینیٹ کتگا، من ہمے گوشگ لوٹگا آں کہ مئے پیماز بالکل سور بیتگا اور چکن ما پیسران چکن شمارا گو میرینیٹ کنگ المی ہے۔ تو چکن ما پیسران چی میرینیٹ کتگا، نی ما چکن ایشان توکا مان کنا۔ ٹھیک ہے۔ اور کوشش ہمے کنا کہ چکن شری سرا سور ببا۔ کمو، کمو بگردن چکن۔ ادا گودی نیستیں کہ من ٹیشو پیپر۔ انچو کہ من گو کہ دستا بار بار بشودتا، بٹ جو استیں دان من، مئے آپ لاڑ بیتاں، گڑا من دان ایر کتاں، دا آپ توکا مان کتاں۔ نی مئے دان تقریباً تیار بیتگاں، دان توکا من گرم مسالہ کمو مان کو، یعنی کہ گرم مسالہ توکا ریزک، فلفل اور جو یعنی تاک عام مان کو، نی آپ ایشاں چی پیسرا لاڑ دات کہ آپ توکا من واد مان کو۔ تیل مان کو تاکہ بٹ شری سا جتا جتا بہ باں۔ ایشی علاوہ شما بٹانی توکا اگر شمارا بٹ بالکل خوشبودار و کلر والا اور الگ الگ جتا جتا، یعنی کہ شما لوٹے کہ دان مپروشاں، شما آئی توکا سرکہ یا لیمبو عرق ہم مان کت کنے۔ نی ما کوشش ہمے کنی کہ ما ایشی را بالکل سور بکنی، کمو مئے چکن تکہ جو اسے، من توکا ما تکہ مسالہ جتگاں، کمو سور بہ باں، آئی رند ما وتی اے دگہ چیا مان کنی۔ چی اے سلام، جی مالکہ۔ کنٹینیو کا۔ جی مالکہ، اگاں تئی کرا من اچھا، من واجہ کرے کسانی سوال جست کت کناں؟ بالکل، بالکل۔ واجہ انچو کہ شما، ما زانی کرونا ءِ معاملہ ءَ سجی مردین آدم ہم لوگا یاں، گڑا مردین آدم لوگے زالبولانی گما، جنین آدمانی گما جماعت کت کناں، یعنی کہ تراویح جماعت یا نماز جماعت اے کت کناں؟ بالکل، باز وشیں سوالے چہ مئے گوہار طرفا۔ بالکل، اے احوال توکا وقتی کہ مثلاً ڈنی ملکاں، ما شما خلیج ملکاں بچارے، سجی جاگہ مساجد بند آں۔ لوگ توکا بہتر ہمیش کہ جماعت نماز وانگ بہ بی۔ بلے ہنچو کہ ہما فرد کہ نماز وانینی، آ نماز وانینگ بزانتیں۔ اولی شرط ہمیش ایں۔ الما لازم نہ کہ اگر نماز وانینگ نزان، باید دیما بہ بی جماعت بکن، نہ۔ اگر نماز وانینگ نزان، قرآن مجید انچو آیت وانگ نزان، گڑا ہمیش کہ انفرادی طور وتی نماز بوانی۔ لیکن اگر اللہ تعالی آرا علم داتا، چیزے وانگ زان، قرآن مجید چیز سورت، گڑا بہتر طریقہ ہمیش کہ لوگ توکا جماعت بکا۔ نی جماعت طریقہ چی ایں؟ ما لوٹاں ہما جماعت طریقہ شما گوشاں۔ اولاً، مثلاً پتیں۔ پتیں، ظاہر ایں آئی چکیں، آئی لوگی ایں، آئی دگہ فیملی ممبر آں۔ اگر آ لوٹاں جماعت بکناں تراویح، اولاً ہمیش کہ پت اولی صفا بوشتی۔ دومی صفا مردینانی صف بہ بیت، بالکل متصل آئی پشتا۔ مردین چکاں یا مزنیناں آنی صف بہ بیت۔ سیمی صفا نی اگر جنین آدم ہستن، زالبول ہستن، اگر ہما لوگ توکا سیمی صف گڑا آیانی بہ بیت۔ اے صورت توکا بالکل آ اقتدا کت کننتیں، آ وتی، یعنی اگر جنکیں وتی پتے اقتدا کت کنتیں، اگر جنین مردین اقتدا کت کنت، اے صورت ءَ گڑا جماعت نماز بالکل ونت کننت، آ وتی لوگ توکا جماعت نماز بوانا۔ اور ہنچو کہ تراویح ہیں، اگر تراویح انفراداً وانا ہم بالکل شریعت توکا ہچ مضائقہ نہ، انفراداً، بلے جماعت توکا برکت گیشتریں، جماعت توکا ثواب گیشتریں، ثواب گیشتریں۔ وقتی کہ یک چیز اجتماعیت گوما وانگ بی، آئی ثواب گیشتریں۔ تو اے اعتبار، جی۔ تو مارا مسیت ثواب بھی مل کت کن لوگا؟ بالکل، بالکل، اے وبا اے۔ جی، جی۔ اے وبا ءِ صورت ظاہر ہے، مردم مسجداں چہ محبوس کنگ بوتگاں، حبس کنگ بوتگاں، محاصرہ کنگ بوتگاں، بند کنگ بوتگاں۔ آ وتی خوشی ءَ چہ اے نہ کہ لوگا کنگ آیاں۔ ٹھیک ہے؟ اولاً و ایش ہے کہ اگر مسجد بند ایں، گڑا لوگ توکا جماعت اہتمام بی۔ اگر جماعت کہ وانا، بالکل آنا ہما ثوابی کہ مسجد توکا نماز وانگ ملیت امام پشتا، ہما ثواب بالکل اللہ نزدیکا اجر کمی نہیں۔ فقط نیت خالص بہ بی، نیت صاف بہ بی، انشاءاللہ اللہ تعالی ہما ثواب کہ آئی وتی اود مسجد توکا اللہ لوگا ونتا، ارا ہما ثواب ہمیں لوگ توکا ملیت۔ ادا ما کسانی بریکی بہ زیریں، گلی چاروکاں بریک رند پدا شمے دیما ساڑی بیں اور ایک ریسیپی ہم دیما کنیں، مئے سرحالا ہم دیما بریں، مئے گوما بہ بکا۔